ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئوتتۇرىسىدىكى 50 مىنۇتلۇق تېلېفون سۆھبىتىدە ئۇكرائىنا مەسىلىسى قاتارلىق ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا جىددىيلىك پەيدا قىلغان مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. ئاقساراي باياناتچىسى جېن پساكىنىڭ يازما باياناتىغا قارىغاندا، بايدېن پۇتىننى ئامېرىكا مەسىلىسىدىكى جىددىيلىكنى پەسەيتىشكە چاقىردى. خىتاي دائىرىلىرى باشقا دۆلەتلەردىن پەرقلىق ھالدا يۇقۇملانغۇچى سانىنى نۆلگە چۈشۈرۈش شوئارى بىلەن 22-دېكابىر 13 مىليون نوپۇسلۇق شيەن شەھىرىنى پۈتۈنلەي قامال قىلىپ، مەكتەپ ۋە كۆپلىگەن كارخانىلارنى تاقىدى. مەلۇم بولۇشىچە، تۇيۇقسىز قامال قىلىش ۋە قاتتىق تەدبىرلەر كىشىلەرنىڭ نارازىلىقىنى قوزغاشقا باشلىغان. شەھەر ئاھالىلىرى ئىجتىمائىي تاراتقۇلاردا تاماق ۋە يېمەكلىك زاكاز قىلىشنىڭ قىيىنلىقىدىن ئاغرىنىشقا باشلىغان. ئۈچىنچى، ئىگىلىنىشىچە، ئەنگلىيەدە فىزېر شىركىتى ئىشلەپچىقارغان خىتاي ۋىرۇسىغا قارشى دورا 18 ياشتىن يۇقىرى يېنىك ۋە ئوتتۇرا كېسەللەرگە گىرىپتار بولغان، ئەمما ناچارلىشىش خەۋپى يۇقىرى بولغان بىمارلارغا ئىشلىتىشكە تەستىقلانغان. ئەنگلىيە دورىگەرلىك ۋە ساقلىقنى ساقلاش مەھسۇلاتىنى نازارەت قىلىپ باشقۇرۇش ئورگىنىنىڭ باياناتىدا، دورىنىڭ يۇقۇمنىڭ دەسلەپكى باسقۇچىدا ئىستېمال قىلىنغاندا ئەڭ ئۈنۈملۈك ئىكەنلىكى، دورىنى كېسەللىك ئالامەتلىرى پەيدا بولغاندىن باشلاپ 5 كۈن ئىچىدە ئىشلىتىش تەۋسىيە قىلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئەرمېنىيە ھۆكۈمىتى 2022-يىلى 1-يانۋاردىن باشلاپ تۈركىيە ماللىرىغا قويۇلغان ئېمبارگونىڭ بىكار قىلىنغانلىقىنى ئېلان قىلدى. ئەرمېنىيە ئىقتىساد مىنىستىرلىقى باياناتىدا، تۈركىيە ئىمپورتىغا ئېمبارگونى ئۇزارتماسلىق قارار قىلىندى، دېدى. ئىگىلىنىشىچە، تۈركىيەنىڭ ناگورنو قاراباغ ئۇرۇشىدا ئەزەربەيجاننى قوللىغانلىقى سەۋەبلىك، ئەرمېنىيە ھۆكۈمىتى 2021-يىلى 1-يانۋار تۈركىيە ماللىرىغا 6 ئاي ئېمبارگو قويۇشنى قارار قىلغان ۋە 6-ئايدا ئېمبارگونى يەنە 6 ئاي ئۇزارتقان. كورېيە ھۆكۈمىتى كرىپتو پۇللاردىن ئىلھام ئالغان كۆچمە ئويۇنلارنىڭ تاقىلىشىغا قارشى ھەرىكەتكە ئۆتۈپ، NFT ئويۇنلىرىنى چەكلىدى. ئىگىلىنىشىچە، ھۆكۈمەت ھازىر بار بولغان ئويۇنلارنى ئالما ۋە گوگول ئەپ دۇكىنىدىن چىقىرىۋېتىشنى تەلەپ قىلغان. NFT ئويۇنلىرى بلوك زەنجىرى تېخنىكىسى ئارقىلىق ئوينىغۇچىلارغا پەقەت ئويۇن ئويناش ئارقىلىق مەبلەغ سېلىش ۋە پۇل تېپىش ئىمكانىيىتى يارىتىپ بەرگەچكە، يېقىندىن بۇيان ئالقىشقا ئېرىشكەن. 12-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكىدا يېڭىدىن دىياگنوز قويۇلغان بىمارلار 589 356 بولۇپ، بۇنىڭ بىلەن ئومۇمىي يۇقۇملانغۇچىلار سانى 54 مىليون 252 مىڭ 612گە يەتكەن. يېڭىدىن 1419 ئادەم قازا قىلغان بولۇپ، قازا قىلغانلارنىڭ ئومۇمىي سانى 824 مىڭ 339 بولغان. ئۆزبېكىستان ئالىي ۋە كەسپىي مائارىپ مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى زەپەر ئامىرقۇلوف ئىجتىمائىي تاراتقۇلاردا ۋە بىر قىسىم ئاخبارات ئورگانلىرىدا ئېلان قىلىنغان ئۆزبېكىستاندىكى ئۇنىۋېرسىتېتلاردا ياغلىق ۋە ئۇزۇن يوپكىنىڭ چەكلەنگەنلىكى ھەققىدىكى خەۋەرلەر ھەقىقەتنى ئەكس ئەتتۈرمەيدۇ، دېدى.